ڪرمپور لڳو ڪرمپور جي ڳوٺ محمد عظيم بجاراڻي ۾ هڪ ڏينهن اڳ بجاراڻي برادري جي ٻن ڌرين ۾ معمولي ڳالهه تان ٿيل جهيڙو ميڙ اچڻ تي ختم ٿي ويو. بختيارو بجاراڻي ڌر علائقي جي معززين ڌڻي پرتو بجاراڻي، آندل خان چولاڻي، نظام الدين ميراڻي، عبدالرحمان بنگلاڻي ۽ ٻين چڱن مڙسن کي ميڙ وٺي عبدالصمد بجاراڻي ۽ نثار احمد بجاراڻي ڌر وٽ پهتي عبدالصمد بجاراڻي ۽ نثار احمد بجاراڻي ڌر ميڙ منٿ قافلي کي مان ڏيندي بختيارو بجاراڻي ڌر کي ناجائزي معاف ڪري ڇڏي. ڌريون کير کنڊ ٿي ويون. آخر ۾ ياد رهي ته بختيارو بجاراڻي ڌر جي ماڻهن هڪ ڏينهن اڳ معمولي ڳالهه تان عبدالصمد بجاراڻي ۽ نثار احمد بجاراڻي جي ڌر جي ٻن ڄڻن عبدالوحيد بجاراڻي ۽ عبدالفتاح بجاراڻي کي لٺيون هڻي زخمي ڪيو هو.